میݙا ہک سوال ہے لغاری برادری کنے، جیڑھے وی سیاسی حکمران ہن، اویس لغاری تھی ڳیا، جمال لغاری تھی ڳیا، احمد خان لغاری تھی ڳیا، جتنے وی ہن، کہ یار ہر ݙوجھے ݙینہوار تہاݙی گݙی ٹپی ویندی ہوندی ہے، فلاݨے تعزیت کریندے پیوں، فلاݨے تعزیت، فیس بک، سوشل میڈیا بھریا پئے، فلاݨے تعزیت کریندے پیوں۔ او تعزیت جیڑھی وجہ کنے کریندے پیو، او تاں ساکوں پتہ ہے، تہاکوں پتہ ہے کیڑھی وجہ کنے تعزیت کریندے پیو۔ اگر تہاکوں اتنی وی احساس ہے، مطلب لوگیں دا تعزیت کرݨ احساس ہی ہوندے، تے یار اے 5 مہینے، 6 مہینے کنے انہیں دی تنخواہ کائنی ملی، انہیں دی وجہ کنے پوری چوٹی دا پاݨی بند ہے۔ پاݨی بند ہے اور پاݨی او پیوݨ اینجھے مطلب پیندے پئن۔ میکوں کافی سارے ایسے نوجوان ملین جیڑھے ٹیسٹ ݙیوݨ ڳئے، انہاں دا ہیپاٹائٹس نکل آئے انہاں کنے، مطلب کہ انہاں the health ٹھیک کائنی، ریجیکٹ تھی تے ول آئن۔ مطلب چوٹی زیریں دے نوجوان۔ تے میں گزارش کریندا کہ اگر تہاکوں اتنی احساس ہے تو انہاں دا معاملہ حل کراؤ، پاݨی چلاؤ، اے معاملہ آرام ریتے حل تھی سڳدے، اوندے بعد تہاݙی لوگ وی تعریف کریسن اور تہاکوں ووٹ وی ملسن۔ جی کیا؟ ہݨ پاݨی بند کر ݙیندو، پورے چوٹی والے تہاکوں مندے کڈھیندن۔ سر، او ساکوں مندے، اساں تھوڑے مندے کڈھیندے پئے ہوسوں جناب، جیلے ساکوں تنخواہ نہیں پئے ملدے، ساݙے نکڑے ٻال ہن، او مریض، کھاوݨ پیوݨ، اساں کیݙے ویسوں جناب؟ صحیح، صحیح۔ جی چاچا۔ او تاں سویل دے ساکوں مندے کڈھن، مندے نہیں کڈھن، انہیں کوں علم ہے کہ ساݙا پاݨی رکدا پئے، ہیں وجہ کولوں انہیں دے تنخواہیں کائنی، او ساݙا ہیلپ کریسن۔ صحیح۔ چوٹی والے کݙاہیں ساݙے خلاف نہیں آندے۔ صحیح، صحیح۔ اے سپلائی ہے، چار اگر چلاؤں نا، 4 گھنٹے چوٹی سارا پاݨی پورا تھی ویسی۔ فائنل 4 گھنٹے۔ 4 گھنٹے مطلب پوری چوٹی۔ پائپ ہے، چار موٹراں چلا، پوری چوٹی 30,000 دی آبادی پاݨی پاݨی ہوسی۔ ہک دفعہ میکوں واپڈا لڳے پاݨی بند کر، اتنا تھی ڳیا ڳلے اچ۔ اچھا۔ جیڑھے پہلے چلدے ہن۔ صحیح، صحیح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم ہاں۔ ناظرین، جیویں تساں ݙٹھے وے کہ 1.5 مہینے کنے پچھلے چوٹی زیریں دے پاݨی دا مسئلہ بݨیا پئے۔ کل میں چوٹی زیریں جیڑھے ٹینکی ہے، واٹر ٹینکی ہے، اتھاں ڳیا، مقبول حسین اتھوں دے لائن مین ہے، انہیں ݙسے کہ پاݨی دا کیا کیا مسئلہ۔ انہیں میکوں اے آکھیا کہ جیڑھے اتھاں چھی ٹیوب ویل لڳے پئن ایئرپورٹ روڈ تے، انہیں دے جیڑھے ملازم ہن، انہیں کوں تنخواہ کائنی ملی، ہیں وجہ کنے او وال بند کیتی پئن۔ میں آکھیا چلو کل میں اُݙیں لڳا ویساں، انہیں کنے پتہ کریساں کہ واقعی ایویں ڳالھ ہے یا کوئی ٻی ڳالھ ہے۔ انہیں کنے پچھدے ہیں، میں بیک کیمرہ پہلے پچھے، واقعی ایویں ڳالھ ہے کہ انہیں کوں پچھلے 6 مہینے، 4 مہینے دی تنخواہ کوئی کائنی ݙتی ڳئی۔ انہیں کنے پچھدے ہیں انہیں دے کیا مسائل ہن، کون نہیں تنخواہ ݙیندا، کیڑھے ادارے نال ٹچ ہن، ضلع کونسل نال ہن، پبلک ہیلتھ نال، کیندے نال ہن۔ اتھوں جیڑھی چیز پتہ لڳدی ہے، اوندے بعد اساں اڳوں نہیں موو کریسوں۔ تے ساݙے نال موجود ہن، انہاں نال ڳالھ کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ کیا حال چال ہے؟ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ کݙݨ کنے کم کریندے پئے ہو؟ اساں 2016 کنے۔ 2016 کنے۔ ناں کیا ہے تہاݙا؟ محمد شاہ نواز۔ محمد شاہ نواز۔ 2016 کنے، اے 2016 کنے بݨے کھڑے نا ٹینکی؟ 2015 دے جو تھئے تے سال لڳے انہاں کوں تعمیر تھیوݨ، سال لڳے تعمیر تھیوݨ تے۔ اچھا۔ 2016 دے افتتاح تھیا اڄ 20 اپریل کوں۔ ٹھیک ہے۔ ڈپٹی کمشنر کیتا۔ ڈپٹی کمشنر کیتا۔ یا ندیم الرحمان ہا۔ ٹھیک ہے۔ تہاکوں ہوں نوکری تے لایا؟ نہ، اساکوں پبلک ہیلتھ ایکسیئن لایا ہا۔ پبلک ہیلتھ ایکسیئن، تساں اپلائی کیتا، اے سرکاری نوکری ہے تہاݙی؟ جی، ورک چارج سرکاری نوکری ہے۔ اچھا، اچھا۔ اچھا، ݙسو، پچھلے ہر، مطلب ہے کہ ݙو ݙینہوار پاݨی چلدے، اوندے بعد مہینہ گم، بعد ݙو ݙینہوار پاݨی چلدے، مہینہ گم، کیا وجہ ہے یار؟ پہلے 4 سال مسلسل چلدا رہ ڳئے پاݨی۔ اچھا۔ اوندے بعد پچھے میں حکومتاں بدلی تھئن 2018 دے وچ۔ 4 سال محمد خان لغاری دے دور وچ؟ نہیں، نہیں، پہلے، پہلے۔ اچھا، اوں کنے پہلے۔ پہلے 16، 17، 18۔ اوندے بعد پچھے سارے تنخواہیں نے بند کرݨ شروع کر ݙتے ہیں۔ ٹھیک ہے۔ وت بعد تنخواہیں کہیں بند کیتن؟ ایکسیئن پبلک ہیلتھ۔ پہلے کون ݙیندا؟ ایکسیئن پبلک ہیلتھ ݙیندا ہا۔ ٹھیک ہے۔ ہوں بند کیتے ہیں سارے۔ اچھا۔ اوں ولا لکھے لیٹر، آرڈر شیٹ بݨائے سی۔ اچھا۔ اے آرڈر شیٹ ہے۔ ٹھیک ہے۔ اے کہ سکیم مکمل ہے۔ ٹھیک ہے۔ تے ہݨ جناب ضلع کونسل توں تنخواہیں ݙیسی۔ اچھا۔ مطلب اے سکیم مکمل ہے، ہݨ ضلع کونسل ݙیسی؟ ضلع کونسل ݙیسی۔ ٹھیک ہے۔ ضلع کونسل اڳے اساں ہینڈ اوور کائنی کیتے۔ اوندے بعد 3 سال ڈی سی کوں، اے سی کوں، کمشنر کوں درخواست ݙے ݙے تھک پیوں۔ نہیں، تہاکوں پبلک ہیلتھ والے آکھیے جو ضلع کونسل ݙیسی۔ جی، جی۔ تساں ضلع کونسل ڳئے وے؟ جی، انہیں کنے۔ انہیں کیا آکھیے؟ انہیں کہ ساݙے انڈر وچ کائنی ہے۔ حالی ساݙے انڈر ہے کائنی؟ جی، جی۔ ٹھیک ہے۔ انہیں کہ لیٹر تے لکھے، اساں سائن تے کائنی کیتے۔ اچھا۔ جی۔ تساں ولا اُݙیں ڳیو کمشنر کنے؟ کمشنر ڳیا میں، ڈاکٹر ارشاد احمد ہا اوں ٹائم۔ ٹھیک ہے۔ اوں آکھے میݙے وس وچ کائنی بیٹا اے کم، میݙے کنے زور ہے۔ اچھا۔ میں کہ تنخواہیں ساݙے گھنا ݙے، ڈی سی صاحب وی بیٹھا اوں ویلے، میجر طاہر فاروق۔ ٹھیک ہے۔ کمشنر صاحب کوں آکھے تیرے ذمے دا کم ہے، اوں آکھے میں کہ نہیں تھیندا ہے۔ نہیں، کہیں کرݨے آخر پبلک ہیلتھ ڈپارٹمنٹ دا ایکسیئن کون ہے؟ ایکسیئن اوں ٹائم ہا جواد کلیم۔ تساں اوندے کنے کیوں نہیں ڳئے؟ اوندے کنے ڳیوں۔ اچھا۔ اوں آکھیا میرے کنے پروجیکٹ فائنل تھی ڳئے، میرے کنے تنخواہ کائنی۔ جیڑھے پیسے ہن او مک ڳئن۔ میں کہ توں کہیں محکمے دے ذمے تے لا، اچھا۔ چلاوݨا تیں شہر دے سکیماں۔ ٹھیک۔ سردار جعفر خان لغاری، سردار جمال خان سیکرٹریٹ وچ ہوئے نے، چھی ݙیہاڑے ٻیٹھے رہ ڳئے۔ نہیں، سکیم دے خاطر منظوری کروائی نے۔ میں آہدا پیا اگر انہیں کنے بجٹ کائنی تے بجلی دا بل کون ݙیندا ہوندے؟ بجلی دا بل ہݨ تے شارٹ ہے نا۔ پہلے ضلع کونسل ݙیندے کجھ۔ اچھا، کجھ ضلع کونسل ݙیندے؟ جی، جگاڑ میں۔ کتنا بل آندا ہوندے؟ بل آندا کم از کم 40,000 مہینہ آندے ہک سکیم دا۔ اچھا، جی۔ ہک سائیں، مطلب کہ ہک واٹر سپلائی۔ چھی ہن؟ جی، چھی ہن۔ او ادھ ضلع کونسل ݙیندے، ادھ پبلک؟ پبلک، اے ضلع کونسل ݙیندے، پبلک ہیلتھ نہیں ݙیندا۔ سارا ضلع کونسل ݙیندے؟ کونسل ݙیندے۔ ول تہاݙے تنخواہیں کیوں نہیں ݙیندا؟ او بس تنخواہیں چکر اچ نا، بھلی انہیں کوں کڈھوں، ٻئے ملازم رکھوں اساں، پچھے ہینڈ اوور کروں ضلع کونسل دے۔ اچھا، ضلع کونسل اپݨے بندے رکھݨ چاہندی ہے۔ اچھا، میکوں اے ݙساؤ، جیڑھے ویلے تنخواہیں توں ریڈی ݙیندے، پاݨی تساں لوکیں دا بند کر ݙیندو یار؟ پاݨی سئیں کا پچھے مجبوری ہے، بند تے کرݨے۔ پچھے لغاری سردار ڈی سی۔ پورا علاقہ ہے چوٹی زہرین دے، سارے دا پاݨی بند کر ݙیندو۔ سر جی، مجبوری تے ہے، انہیں دا وی، ساݙا تے حق ہے، رائٹ بݨدے۔ صحیح۔ اساں سارے بڑے ٻال ہن چھوٹے، غریب بندے ہیں۔ تنخواہ کتنی ہے تہاݙی؟ تنخواہ تے پہلے ہا 12000، ولا 25000 ضلع کونسل ݙیندا رہ ڳیا۔ ضلع کونسل ولا بند کر ݙتے۔ اچھا۔ ولا ضلع کونسل دے بندے بھیجن، بھلی تالے تروڑے انہیں دے۔ اچھا، ضلع کونسل والے؟ ضلع کونسل، ݙو انہیں دے ملازم آ ڳئے۔ ٹھیک ہے۔ انہیں اساں تالے تروڑن توں نہیں سے ݙیندے۔ باقی اگر ہینڈ اوور the letter ہے تو ݙکھا لو۔ اچھا۔ نہ تو پبلک ہیلتھ دے ایکسین نال تساں رجوع کرو۔ صحیح۔ ولا پبلک ہیلتھ دے ساکوں اے سی فون کیتا، شعیب فیاض، یار پاݨی چلاؤ، تہاکوں تنخواہ ݙے ݙیسوں۔ ٹھیک ہے۔ اوندے بعد 7 ݙینہہ دے بعد ساکوں تنخواہ ݙتا شعیب فیاض 2 مہینے دا۔ اچھا۔ صرف 24000۔ ویسے ہے 1 مہینے دا، لیکن او 2 مہینے بݨا چھوڑے۔ اچھا۔ جا۔ مطلب 2 مہینے 24000 ݙتا ہوں۔ ولا پچھے اساں چوتھا ݙینہہ تے سپلائی چلا چھوڑے چوٹی دا۔ اچھا، ہݨ تہاکوں تنخواہ کتنے مہینے دی اڑی کھڑی ہے؟ ویسے 4 سال توں پہلے ہے نا۔ 4 سال دی تنخواہ؟ سال دی پہلے تنخواہ پہلے ہے نا، ایں سال دے جیڑھے 6 مہینے۔ اچھا۔ جا۔ اے 2023 دے۔ صحیح، صحیح۔ جی چاچا۔ چاچا، اساں واٹر سپلائی 16 کولوں تعینات ہوں۔ ٹھیک ہے۔ اساں اتھاں ڈپٹی رات ݙینہہ کریندے پیوں۔ اساں موٹراں چلائی پیوں، او کہیں ویلے ساکوں تنخواہیں ملدے ہن، کہیں ویلے تنخواہیں کائنی پئے ملدے۔ اساں کمشنر کوں درخواستاں ݙتن، تقریباً 15 توں 20 درخواستاں اساں کمشنر دے پیش تھیوں، ساݙی کئی عدالت نہیں سݨی۔ اساں ڈی سی کولوں ڳیوں، ساݙا کوئی حق اچ فیصلہ نہیں تھیا۔ اساں ہائی کورٹ کیس کیتے، ساکوں کشے نہیں ملی۔ ہائی کورٹ دے حق کیتے۔ چلدے پئے ہن۔ اے جے ویلے وی اساں کیس کیتی پیوں ہائی کورٹ، اساں ضلع ایندے اتے وزیر اعلیٰ دو اساں کاغذ بھیجی ٻیٹھوں، سیکرٹری دو بھیجی ٻیٹھوں، مگر انہیں دا جواب ساݙے کولوں کائنی۔ اساں پاݨی چلائی پیوں، ساݙے جیلے پاݨی نہیں ملدا، تنخواہیں نہیں آندے، اساں پاݨی روک ݙیندوں۔ ہاں سئیں، تساں اتھے ہی کم کریندو؟ جی ہاں سر، اساں اتھے ہی کم کریندوں۔ کتنے مہینے تھی ڳئے تنخواہ کائنی ملی؟ تقریباً سر سال ݙو تھی ڳئے، ساکوں بالکل تنخواہ نہیں پئی ملدا۔ اچھا، ٻیا کم ہی کریندو؟ کائنا سر، ٻیا کوئی کم کائنی۔ کوئی کم کائنی؟ کائنا سر، ٻیا کوئی کم کائنی۔ کیویں گزارا تھیندا پیا ول؟ اللہ ݙیندا پئے۔ مجبوری ہے سر، کیا کروں؟ جے ہݨ پاݨی بند کر ݙیندو، پورے چوٹی والے تہاکوں مندے کڈھیندن۔ سر، او ساکوں مندے، اساں تھوڑے مندے کڈھیندے پئے ہوسوں جناب، جیلے ساکوں تنخواہیں نہیں پئے ملدے، ساݙے نکڑے ٻال ہن، او مریض، کھاوݨ پیوݨ، اساں کیݙے ویسوں جناب؟ صحیح، صحیح۔ جی چاچا۔ او تاں سویل تے ساکوں مندے کڈھن، مندے نہیں کڈھن، انہیں کوں علم ہے کہ ساݙا پاݨی رکدا پئے، ہیں وجہ کولوں انہیں دے تنخواہیں کائنی، او ساݙا ہیلپ کریسن۔ صحیح۔ چوٹی والے کݙاہیں ساݙے خلاف نہیں آندے۔ صحیح، صحیح۔ 8 مہینے توں ساݙی تنخواہ روک ݙیندن، 8، 8 مہینے۔ ٹھیک ہے۔ اڄاں ہی اساں پاݨی بند نہ کروں، کوئی ٻیا آپشن ہے تساں ساکوں ݙسو، اساں اوہو کریندے سے۔ نہیں، آپشن اے ہے کہ تساں پبلک ہیلتھ اتھائیں دھرنا ݙیو، اتھائیں احتجاج کرو۔ میری گزارش۔ ہک دفعہ نہیں، 10 دفعہ ڳئے سے، اتھاں آ کے ہزاراں وعدے کر ویندن بھئی اڄ کل، اڄ کل 6، 6 مہینے گزر ویندن۔ 1 گھنٹے the time گھن ونڄن، 10، 10 ݙیہاڑاں، 15، 15 ݙیہاڑاں فون تک نہیں اٹینڈ کریندے۔ آکسیجن پبلک ہیلتھ آلے آکھیے تساں کجھ وی کرو، کجھ نہیں بݨدا آکھے دی۔ اچھا۔ اے سکیماں چھوڑ ونڄو تو بہتر ہے تہاݙے خاطر۔ اے کہیں آکھیے؟ آکسیجن۔ ایکسیئن ناں کیا ہئی؟ اوندا جواد کلیم ہے پہلے۔ اچھا، ہوں آکھیے بھئی چھوڑ ونڄو تہاݙے واسطے بہتر ہے۔ ارے سنبھالے ہا کون؟ ایہو تاں مسئلہ ہے نا، سنبھالے۔ اساں آکھیے سر چابیاں ساکوں لکھ ݙے۔ میں کہ ساکوں لیٹر لکھ ݙے، بھلی میں انہاں کوں فارغ کرنا نوکری کنے۔ اساں چھوڑی ویسوں، اساں ویسوں عدالت رجوع کرسوں۔ صحیح۔ کوئی محکمہ تو سی، کوئی ادارہ تو سی، کوئی سݨسی۔ ایویں تاں نہیں پاکستان آخر۔ تک سر کوئی ملازم وی کائنی سوائے ساݙے۔ اساں سارا رات ݙینہہ سر کم کریندوں، چوکیداری وی کریندے ہیں، انہاں کوں چلیندے وی ہیں، لیکن ولا ہی ساݙے تنخواہیں کائنی۔ صحیح۔ کیݙے ونڄے غریب بندہ سر، چھوٹے چھوٹے ٻال ہن، ہر کہیں دے مجبوری تھی ویندے نا بندہ۔ ارشد صاحب ہے، اے سی صاحب ہے، عبدالغفار اے سی ہا، کیپٹن علی اعجاز ڈی سی ہا، جاوید ذیشان ڈی سی ہا، انہیں سارے کنے ڳیوں۔ او آکھے بھئی ساݙے واسطے کنے زور ہے کم تہاݙا۔ اے لغاری سردار کوں آکھو، او ہینڈ اوور اتوں کراوے۔ اچھا۔ لاہور کنے۔ چیف سیکرٹری آکھسی، secretary public health, secretary local government, تاں او تہاݙا ہینڈ اوور تھیسی۔ صحیح، صحیح۔ تاں او توں تنخواہیں ملسن۔ ورنہ نہ تے مسئلہ چلدا رہسی، نہ توں تنخواہ ملسی، نہ کشا۔ ایویں پاݨی بند تھیندا رہسی، ایویں سردار لغاری فون کریسی کمشنر کوں، کمشنر ایکسیئن کوں فون کریسی، اوندے بعد وچ تہاکوں تنخواہ کجھ ملسی، تساں وت چلیسو۔ وت 2 مہینے چلسی، وت اوندے بعد بند تھی ویسی۔ صحیح، صحیح۔ جیویں میں تہاکوں ݙسے کہ 1.5 مہینے کنے پاݨی بند ہئی، پہلے اساں اݙے چوٹی والی جیڑھی واٹر سکیم اتھاں ڳئے سے، انہیں کنے وی موقف سݨے سے کہ ڳالھ اے کہ انہیں کوں تقریباً پچھلے 4 سال پہلے وی تنخواہ نہیں ملی، اوندے بعد اگر تنخواہ ݙیندن تے 1 مہینے دی تنخواہ ہوندی، او 2 مہینے دے رلا تے ݙیندن۔ کہ اے موٹر وغیرہ ایں وجہ کنے بند کریندن، پاݨی ایں وجہ کنے بند کریندن، ساݙے چوٹی والے جلے احتجاج کریندن، پوسٹاں وغیرہ لیندن، تے ول او پچھے لغاری سردار تک پہنچدن یا مطلب ہے کہ انہیں دے جیڑھے سیکرٹری ہن انہیں تک پہنچدن، انہیں دی کال ویندی کمشنر، کمشنر کال کریندے ایکسیئن کنے، ایکسیئن کال کریندے انہیں کوں بھئی تہاکوں پے وغیرہ مل ویسی۔ اوندے بعد 1 مہینے تنخواہ مطلب ہے کہ اگر انہیں ݙیندن تو ڳݨدے 2 مہینے، بھئی اے 2 مہینے تنخواہ۔ انہیں دی ڳالھ وی بجا ہے کہ اساں کل، چلو، انہیں دی ڳالھ اساں سݨ ڳئے، انہیں کوں کوئی رسپانس نہیں ملدا پیا۔ انشاءاللہ کل پرسوں اگر کوئی رسپانس نہ آیا تے پچھے اساں پبلک ہیلتھ ڈپارٹمنٹ وچ ویسوں، انہیں دا معاملہ جیڑھا وی ہے اتھاں انہاں کوں پچھسوں انہیں کنے بھئی انہیں تنخواہ کہیں ݙیوݨی ہے۔ کیا آہدے بابے؟ سردار محمد خان لغاری سر ہینڈ اوور the کوشش کیتے، تو چیف سیکرٹری کوں آکھے تھی، حالانکہ لیٹر لکھی ڳئے، چیف آفیسر ضلع کونسل، سیکرٹری لوکل گورنمنٹ، سارے دے سائن ہن، اٹھ سیکرٹری ہن سارے۔ اوندے بعد وی ولا رکاوٹ تھی ڳئے، ہینڈ اوور they بعد وی رکاوٹ تھی ڳئے۔ یار، سدھی جئی ڳالھ ہے، سدھی جئی ڳالھ ہے، اگر اے مسئلہ حل کراوݨ چاہن لغاری صاحبان، 5 منٹ دا کم ہے۔ 5 منٹ دا کم ہے، ٹھیک ہے نا؟ اگر او، ہاں، اتنے سالیں کنے بل ݙیوݨے، کمشنر کوں فون کرݨے، او انہاں دی پے ݙیسن۔ پے کتنا ہے؟ 24، 24 ہزار؟ جی، 24 ہزار۔ 24، 24 ہزار، چھی ٹوٹل ملازم ہن اور انہاں دا حق ہی بݨدے، صاف ظاہر ہے۔ تے اوندے بعد چوٹی دا پاݨی دا معاملہ، مسئلہ ہی ختم تھی سڳدے۔ مستقل حل۔ مستقل، مطلب، اے جیڑھا مسئلہ بݨیا کھڑے، حل ختم تھی سڳدے۔ ہر گھر وچ پاݨی ویسی، ہر گھر وچ۔ ہر بندہ سویر نال اٹھدے، بیچارہ پاݨی واسطے ٹینکر ڳولیندے، بور کرویندے، پتہ نہیں کتنا کتنا ذلالت جیڑھا نا او فیس کریندے۔ سارے دا مستقل حل ہے، ضلع کونسل ہینڈ اوور کرے۔ ضلع اور ضلع کونسل۔ جی، جی۔ پبلک ہیلتھ او پھر ادارے بݨائے، بݨا کے ہینڈ اوور کر ݙیندن۔ صحیح، صحیح۔ انہاں دا کم ہی ہوئے، جیڑھا پیسہ بچ ویسی آپ کھا گھندن، جیڑھا کجھ بچ ضلع کونسل کوں ݙیندن، ہاں بھئی اے ہن سکیم ہن، اے ملازم ہن۔ جیڑھا وی کروا تے لغاری سردار کریندن نا۔ جیڑھا وی کروا گھندن، چلو، اے جیڑھا وی معاملہ ہے، انشاءاللہ، اے تہاکوں پے وغیرہ نہیں ملدی پئی، اوندے بعد اساں پبلک ہیلتھ ڈپارٹمنٹ ویسوں کل انشاءاللہ۔ جی، جی۔ تے کہ بھئی ضلع کونسل اگر او ہینڈ اوور کریندن تے کرن، تہاݙی پے ݙیون، جان چھوڑن، اے مسئلہ تے ختم کرن نا پاݨی دا۔ اتنا خرچہ تھیا کھڑے، اگر چھی ٹیوب ویل لڳے کھڑے ہن، 12 کروڑ روپے دا خرچہ تھی سڳدے، تے اے انہیں تنخواہ نہیں ݙے سڳدی۔ تنخواہ اور کیا لوک ݙیوݨن، او احتجاج کریسن تے اوندے بعد کال وغیرہ ویسی۔ اے بھائی تہاݙا جتھوں آنو پیسے ساکوں تے کوئی پتہ کائنی چیز دا۔ باقی تہاݙی تنخواہ آندے پئے نا، تہاݙی تنخواہ آندے پئے، تساں ٻیٹھو پبلک ہیلتھ ڈپارٹمنٹ چلائی ٻیٹھو، ضلع کونسل ہی چلائی ٻیٹھو نا، اے چلاوݨ تہاݙا کم ہے۔ تے باقی چار واٹر سپلائی ہن، چار اگر چلاؤ نا، 4 گھنٹے چوٹی سارا پاݨی پورا تھی ویسی۔ فائنل 4 گھنٹے۔ 4 گھنٹے مطلب پوری چوٹی۔ پائپ ہے، چار موٹراں چلا، پوری چوٹی ہے، 30 ہزار دی آبادی پاݨی پاݨی ہوسی۔ ہک دفعہ میکوں واپڈا آلے کہ پاݨی بند کر، اتنا تھی ڳیا ڳلے اچ۔ اچھا۔ جیڑھے پہلے چلدے ہن۔ صحیح، صحیح۔ عمران لغاری میکوں فون مارے۔ تنخواہ کیا ݙیندن؟ 12 ہزار مہینہ ݙیندن، او وی 5 5 4 4 مہینے بعد۔ 12 ہزار، 4 4 5 5 مہینے۔ چلو یار، مین ڳالھ اے ہے، چھی ملازمیں دی تنخواہ پوری کرݨی ہے۔ چھی ملازمیں دی تنخواہ لغاری صاحبان خود ہی ݙے سڳدن، اتنی وݙی رقم کائنی۔ اے انہیں دا صرف 2 ݙینہہ تے پیٹرول دا خرچہ ہے۔ تے باقی اے مسئلہ کوئی اے جیڑھا وݙا مسئلہ کائنی، اے جیڑھی کوئی ٹیکنیکل مسئلہ کائنی، کوئی اے جیڑھی سائنس کائنی، تے اے تھوڑا جیہا پیسے دا مسئلہ ہے۔ تے خیر، اساں پبلک ڈپارٹمنٹ لازمی ویسوں، تے جیڑھا وی معاملہ ہے او تہاݙے سامݨے رکھوں۔ باقی اپݨے ہوسٹ عدنان انجم کوں اجازت ݙیو، اللہ حافظ۔ کم ہک چھوٹا ہے، اے جیڑھا وݙا کم ہی کائنی، صرف سیاست دے بینڈ چڑھیا پئے سکیم، ٻیا کجھ شے کائنی، صرف سیاست دا مسئلہ ہے، ہی سکیم تے۔ چلو جی، امید کریندے ہیں انشاءاللہ حل تھی ویسی۔ شکریہ۔